هه، اونو وئرین. داش اوسته. خطه دوشوب. سلام. سلام. چوخ جوشور ها. جوشاش چوخ گل. آی، بیز بونو گؤتوروم اونو. گؤتوروم، چک. اوشاقلار، گلین گؤروم. قولوم، بلی. سلام، نئجه‌سیز؟ یاخشیسینیز؟ گؤتوروم. اگر شولوغ ائله‌میرسن، سنه بیر شئی آلیب گلیر. ها، سن آل دا باخ. ها، سنه وئرمیشم اره. سن صابر اول، سن هانی گؤرر. ائله من ایسته‌ییرم کی، بو دا شیطاندیر. بیزه مسئله نه‌دیر؟ مسئله بو کی، من کوزده یئمه‌رم. نمنه؟ کوزده یئمه‌رم. گله‌جک. نه ایسته‌ییرسن؟ اوکتای، اوتور، من گئدیم گتیریم. اوکتای، باخ منیم قولوما. اوکتای، اوتور، من شوبه وئرم. من کوفته‌ی مخصوصش که اومده، در کنار آبگوشتش، ماست و سبزی. فرمودین اسمش؟ این سبزی کار انسولین هم می‌کنه، یعنی قند رو شدیداً میاره پایین.